فات علي وخذ نصر علي، وعلي وعلي شال باب خيبر، وعلي وعلي. والله لولا عمر وابا بكر لما كان لعلي وجود. لحظة لحظة، اوقف اوقف اوقف. انت الان امامك الطبري، صح اللي قرأت منه؟ نعم. رحم الله والديك، رحم الله والديك. الان فانكشف عمر واصحابه، اقرأ لي بعد 5 كلمات. ونهض من نهض معه من الناس فلقوا أهل خيبر فانكشف عمر وأصحابه فرجعوا إلى رسول الله صلى الله عليه وسلم أصحابه ويجبنهم. طاح صبغك، طاح صبغك، والله العظيم انتم مهزله، لك انتم مهزله مهزله، اقسم برب العباد هذا المقطع وحده مو فضيحة بجلاجل. لا لا لا، هذا يعني تدعي الصابه وتقعد هنا تلطم ويا ابو عائشة، اثنيناتكم تلطمون سوا. ما سمعنا. يعني تدري شنو الجولون؟ والله الجولون. ابو باقر خليه يعيد، خليه يعيد ابو باقر، خليه يعيد. هو انصدم، ما سمعنا يا الناس، ما سمعت كلامه، خليه يعيد المقطع. لا طلعوا من جوا هسه يا رجل، خليه يعيد. اقرا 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 اقرا، كمل كمل. وين فانكشف عمر؟ اي كمل كمل. فانكشف عمر بعدها شنو؟ يا اهل السنة تصبحون على خير، في امان الله.